السلام علیکم ناظرین، اڄ اساں تہاکوں مینگو ڈیلائٹ بݨاوݨ دا طریقہ ݙسیسوں۔ مینگو ڈیلائٹ بݨاوݨ واسطے ساکوں جیڑھے چیزاں درکار ہن، او تساں نوٹ کر گھنو۔ ایندے واسطے ساکوں چار امب چاہیدے ہن۔ امب تساں اپݨی پسند دے گھن سڳدے وے۔ اڄ کل چونسے دا موسم ہے تاں چونسا امب ویسے وی بازار دے وچ ٻہوں اچھا آیا پئے۔ تساں چار امب گھن گھنو، ݙو جیڑھے ہن انہاں کوں تساں کیوبز دی شکل وچ کٹ گھنو تے ݙو امباں کوں تساں میش کر گھنو۔ ݙو پیکٹ ساکوں کریم دے چاہیدے ہن۔ ایندے واسطے کنڈینسڈ ملک حسب ذائقہ چاہیدا ہوسی، اپݨی جتنا تساں مٹھا کھا سڳو او گھن گھنو۔ چار ساکوں بسکٹ دے پیکٹ چاہیدے ہن، اپݨی پسند دے کوئی وی بسکٹ جیڑھے ہن، مٹھے بسکٹ یا ول جنہاں دے وچ نہ مٹھا ہووے نہ نمکین ہووے، او جنہاں کوں شوگر ہے او والے بسکٹ یوز کر سڳدے ہن۔ ہک پیکٹ جیلی گھن کے اوکوں پاݨی دے وچ بݨا کے تے اوکوں کیوبز دی شکل دے وچ کٹ کے رکھ گھنو۔ کریم کوں اچھی طرح تے تساں پھینٹ کے ہک سائیڈ تے رکھ گھنو تے امب جیڑھے اساں ݙو میش کیتے ہن، انہاں کوں ہک دفعہ ول میش کر کے کریم تے امب کوں اچھے طریقے نال مکس کر گھنو۔ مکس کرݨ توں بعد انہاں کوں ہک سائیڈ تے رکھ ݙیوو تھوڑی دیر واسطے۔ اے ݙیکھو، اے مکس تھیندا پئے۔ جیڑھے ویلے ایں شکل دا مکس تھی ونڄے، ول ایکوں سائیڈ تے رکھ ݙیوو۔ ہݨ ایندے وچ حسب ذائقہ کنڈینسڈ ملک جیڑھا ہے او مکس کر گھنو اچھی طریقے نال۔ کنڈینسڈ ملک تساں اپݨی پسند نال جتنا تساں مٹھا استعمال کرݨا چاہو او گھن گھنو۔ میں ایندے وچ 3 کھاݨے دے چمچ مکس کیتے۔ اے مکس کرݨ توں بعد ول ایں سارے آمیزے کوں اچھی طرح تے بیٹ کر گھنو۔ ول ٹرے دے وچ سب توں پہلے جیڑھا اساں چار بسکٹس دا چورا بݨایا ہے، ہک ٹرے دے وچ اوندی ہک لیئر بݨا گھنو، ہک تہہ بݨا گھنو۔ اوں بسکٹ کوں اچھی طرح تے ٹرے دے وچ پھیلا ݙیوو۔ پہلی لیئر بسکٹاں دی بݨاوݨ توں بعد اوندے اُتے جیڑھا اساں آمیزہ بݨائے کریم دا، مینگو دا تے کنڈینسڈ ملک دا، اوندے اُتے سارا پھیلا ݙیوو۔ یعنی ݙوجھی جیڑھی تہہ ہوسی، او اساں کریم دی آمیزے آلی بݨا گھنسوں۔ اچھے طریقے نال انہاں کوں پھیلیندے ونڄو۔ تاکہ بسکٹ جیڑھے ہن او سارے تلے لک ونڄن۔ اگر تساں زیادہ کریم پسند کریندے وے تاں تساں ایندے وچ زیادہ کریم وی استعمال کر سڳدے وے۔ میں صرف ݙو پیکٹ کریم دے استعمال کیتے ہن۔ مینگو ڈیلائٹ بݨاوݨا گھر دے وچ ٻہوں ہی آسان تے ٻہوں جلدی بݨݨ والی ریسیپی ہے۔ عید دے موقع تے اساں اے ٻہوں جلدی، جیڑھے ویلے خاص طور تے بقرا عید دے اُتے اساں کم کر کر کے تھکے کھڑے ہوندے ہیں تے ایں طرح دی ہک چھوٹی جہی سویٹ ڈش بݨا کے اساں گھر آلیاں کوں خوش کر سڳدے ہیں۔ ہݨ ایندے اُتے اساں امب جیڑھے جنہاں کوں اساں کیوبز دی شکل وچ کٹا ہئی، اوندی ہک تہہ لا ݙیسوں تے اوندے نال ہی اساں جیلی دے جیڑھے کیوبز ہن، او نال اوں کریم دے اُتے پھیلا ݙیسوں اچھے طریقے نال۔ جی ناظرین، مینگو ڈیلائٹس ہݨ بالکل تیار ہے۔ اے جیڑھے اساں امب دے تے جیلی دے کیوبز اُتے پھیلائن، انہاں توں بعد اساں ایں مینگو ڈیلائٹ کوں فریزر دے وچ 4 گھنٹیاں واسطے فریز کر ݙیسوں، تاکہ اے ٹھڈا تھی ونڄے تے آئس کریم دی شکل وچ تھوڑا جیہاں آ ونڄے۔ تہاکوں اگر اے ویڈیو پسند آئی ہے، ریسیپی پسند آئی ہے، تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے ایں ویڈیو کوں شیئر کرو تے ساکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔